مش هذا كم جاب باريت شام شروط طبعا شو طبعا سے ہمالیائی مارخور ہمالیان آئی بیکس ماڈل بلا امیز یا ہون اٹھے دیس مانا با دیا رہ ہونے ہن ہونی ایڈی مٹی گی تو اسا مکمل گسا لو بسن جوڑ تم اپی تو کئی مہینہ گی یار جا اسا تو درو شروع تبایم تو مو گسا آخری خول تو کمن گھنٹن چنبا دی انشاءاللہ پھینی شئی کلی پچین کدا مات دی چا تو تقریبا آخری پوزیشن اردی پی بس سرو آخری شئی پھینی شئی گو سدہ شکریہ